سر بھائی تعالی ٹھیک خیر خیریت سر روڈ پہ خیر عبدالجلیل سر عبدالجلیل جی سر باغبان باغبان ہیں سر اچھا سر جی بیٹا دا تینا تعارف کر اور دا پروڈکٹ نہ تینا تعارف کر کے سر دا کیرے اولیو نا آئلی زیتون زیتون اور در دا دے کیرے نن خط پارتا دا دے کیرے نن کشینتا دانا مشین بھی ارے نن تو دانا پیکنگ ہر گڑا مرک باغبان تے صاحب اور دانا ہرا 2.5 ملین نانی مشینز بھی ملا انتنا کونڈان بی آر ایس پی نا کونڈان 25 لاکھ جی ہو سر دا سر کیرے دانا انتے آچارے دا سرکہ والا ہے اچھا نی اسمنٹ دا آچار نہ بارٹ پر کہ دا آچار نی امر جوڑ کریں صاحب دانا کیرے مشین انتے کشے نا او کب دا تخنا والا سرکٹی انت کے نا تو سیٹ اڑ دے تخے ستا صاحب دا تو سیٹ تیار ماری اچھا تخے ستا جی سر بس دا پورا تو اس لگی اچھا نن تخین تو سڑے گند کی نا داڑ گند والا کپ کیڑ جوڑن گنجی دا تو اس لگی جوڑے سدن بیٹی بیٹی ول جوڑے نا تے بیٹی اڑ دے تخے ستا صاحب ہفتہ دیت چینج کے نا یعنی تو اس مرک تو اس بیٹی او کپد والا واش کی سلے ستا سلے نا تے والا سرکٹی سر پیک کے نا سرکٹی پیک جی ستا گڑا خراب ہو اچھا دا تیل اور دا آچار والا درخت کی فرق کری نا سر فرق ہفتا بس انتے کی دانا گڈ پیشتا میں دا تے جوڑ بلو مسونین تے وجن تے دا صاحب بلان تے لو سرکٹی مچند مسونے دا گیم بلک دا گیم بلک جی سر اوٹی دا دے کے ویرائٹی تی فرق مری کرا پکال ویرائٹی نن پانا او نہ کرے سائز بلو مری او دے اکثر آچار اور مربا دا وڑا نہ او پکال ویرائٹی او کرے سائز تا بلو مری ارا چونکا ویرائٹی کر او اکثر کرے تیل پرپس کے تیل کے استعمال کرے دانا سر کرے گڈے بھی کشے نہ دانا مشین بھی موجود ہے انداز بی آر ایس پی والا تے سنو 25 لاکھ نا جی ہو سر دا اندا انتنا دا سر والا تیل والا ہے تیل والے ٹھیک جی ہو سر دا سر ہونا کہہ رہے چانائی گرین ٹی دا گرین ٹی اچھا دا پنا تے چائے پنا تے جی ہو سر لوگ تو عام سر اس سمجھے پک دا جی ہو سر دا مود جی ہو سر دا باس چاٹ سر نا خلاف بھی دا باس سر چاٹ جی ہو سر اچھا سب ساس مرک جوانو سب سے جی ہو سر پین سر بس دا ورائٹی کو تے جی ہو سر دا ورائٹی کو نا پنا دا ہفتے سودام کیری جی ہو سر سودا دانا سر کہہ رہے دا 3500 لیٹر تے دا شیشہ پیک ہے جی اچھا دا کہہ رہے 3200 واٹی دا پلاسٹک پیک ہے گڑا ہم سٹی امو قسم جی ہو سٹی دا سر نیم لیٹر تے نا 1600 سر فکس ریٹ یا گڑا بارے فکس سر جی اسٹس بہت خاصے بھلے او ٹھیک ہے سر بھائی اسٹس کنے ٹھیک سر ٹھیک ہے لیکن شیشہ ٹی بلاتے ہیں نا ہاں بلاتے ہیں نہ سر بلا تو ایکسپینسیو ہے دا شیشہ ٹی دا دیتے لیکن مچر مناسب کرتے تاکہ نہ مشہوری مرے اور نہیں کرے گرا کا ٹھیک سر بس ہمو نا حساب 1600 ہے دیکھے نا دادی بس کیا 1500 سر ٹھیک ہے تھینک یو سر جی ہو سر دا درخت مستنا درخت کٹ کے نا دانا قلم جوڑ مرے دا سر بازی تو پیشن ملکم بری دا سر باغ خوددار نا تو مختلف ہے لیکن ہرار کے مرے لگے فصل رات ایک بنگور زاری ٹی بس سب زہری مرے باغبان مرے خوددار نا رست موسم دا برابر ہے سر اچھا دا دو کالم دیریم برداشت جی ہو سر دا دیر اگر کسپک فصل تف تو کسپک جی ہو سر دا باز برداشت کی دیر دا تند بیماری کی دا تیل دا سر بس شوگر موگر اور باز بلڈ پریشر کو جی دا قرآن ٹی دا ذکر ہے 70 دا جی ہو سر جی ہو دفتہ نرسری جوڑ کے جی ہو سر نرسری جوڑ مارک دفتہ سارے باغبان ٹیرے سر دا سر ملک باہر ملک جی ہو سر لیکن 10 سیزن تھا نا دس واپس فروری ٹی سر دا اگست ٹی سر دانا بڑے پلانٹیشن فروری ٹی تقریبا اسپین اور اٹلی ٹی کلا زیادہ پروڈکٹ دا سر ہمیں تو اٹلی والا بر رنداڑی ہمو درخت تک لگیں گے وہ ورائٹی سر اٹلی ناری اونا پننتی نا سب بس نن تو اندر زیتون سر مصالح فصل تھی او جی ہو سر ہمو سولن عربی کیوں نہیں سر عربی جی فصل سر ہوتی نہیں ٹیمون تے یارا پلاسٹک کی خلے ہمو ٹیم بھی فصل تے اچھا آخر رخت آنے خاص پیشتنگی ایک تیل صاحب تے لندن مرک کبھی فصل خاص پیشتنگی فصل صاحب تو دونے کے رخت نزی کیا خاص ہے کہ جی 60 سر داڑے ایسے درخت سسا گودن 200 کیجی کرے فروٹم کا شان تو 200 کیجی کا شان داڑے نہ خوددار ٹی کر سر 12% نہ آئل پرسنٹیج ہے 8% ہمارے تو اگر 200 کیجی نہ اگر نہیں 8 کے استم تو تقریباً یہ کراچی ہے نا جی سر امپریس مارکیٹ ای پاو کنے اولیو آئل ضرور ہے جی تو ولی پر خضراٹی مرک پائے تا یونان ٹی مرک خضراٹی دا صاحب دا کہرے دسا مختلف لاورٹی ہر جا دا ایکسپورٹ مرے دا موڑی کار گڑا اچھا دا بلوچستان بھی امریکہ کی کٹا دانتے جی لورا جی ہو سر جی دا سر لاورٹی بھی مس ایکسپورٹ نہ لور لے خضر تیلو کی فرق کرے سر فرق بس رخصت انت ایسیٹی کوالٹی ایسیٹی تھینک سر مہربانی